Alors, bonjour. Donc, on va voir les équations des premiers degrés. Donc, شنو هما هاد les équations des premiers degrés. Donc, يكون عندنا مجهول واحد. اوكي. Donc, x معادلة من الدرجة الأولى بمعنى l'exposant de x c'est 1. Alors, résoudre une équation d'inconnu x signifie déterminer x pour que l'égalité soit vérifiée. شنو المعنى ديالها؟ دونك باش نحلو واحد المعادلة من الدرجة الأولى المعنى ديالها كنقلبو كنبحثو على قيمة x بحيث هذيك المتساوية كتكون صحيحة. غادي نعطيو un exemple. On va donner un exemple. La méthode, comment on va faire? Donc on va d'abord regrouper les constants dans un seul membre. يعني هذوك الأعداد غادي نحاولو نجمعوهم في un seul membre. نجمعو الأعداد في جهة. Après, on va ensuite regrouper les inconnus dans un autre membre. غادي نجمعو les termes اللي فيهم les x. نجمعوهم بوحدهم. دونك غيبقى عندنا شنو غيبقى عندنا على فان؟ غيبقى عندنا واحد العدد في x يساوي عدد آخر. مثلا 5x égale à 10, 7x égale à 14, 21x égale à 100, etc. Donc qu'est-ce qu'on va faire à la fin? On va diviser par le nombre devant x. هذاك العدد اللي كيكون قبل من x هو اللي غادي نقسمو عليه. الهدف في الاخر شنو هو ان يبقى عندنا x égale un nombre donné. Donc on veut isoler x. Donc à partir d'une équation على شكل ax plus b égale à c, ok, في الاخر enfin on doit avoir x égale un nombre donné. Donc on va donner un exemple. Alors résoudre l'équation 5x moins 6 égale à 4 plus 3x. 5x ناقص 6 تساوي 4 زائد 3x. كما قلنا أول حاجة كيس كون فو فيغ؟ بغينا نجمعو الأرقام هما الأولين، الأعداد هما الأولين. دونك عندي هنا موان 6 وعندي 4. من الأحسن ندوزو نجمعو نجمعو اون روغوب موان 6 و 4 في واحد ان سول كوتي. سي ميو لو كوتي ديال 4 باش يكون عندي عدد موجب. دونك جو في اجوتي. قلنا بأن إلا كان عندنا متساوية إلا ضفنا نفس العدد الطرفين المتساوية كيبقى صحيح. إلا نقصنا نفس العدد كيبقى المتساوية صحيحة. إذا ضربنا في نفس العدد طرفين متساوية فكتبقى المتساوية صحيحة. إلا قسمنا نفس العدد غير منعدم فالمتساوية كتبقى صحيحة. Donc 5x moins 6, je vais ajouter plus 6. 5x moins 6 plus 6. Donc زدت في جهة الطرف زدت فيه plus 6 زائد 6. دونك حتى الطرف الآخر نزيد ليه زائد 6. يبقى عندي في الطرف الأول ناقص 6 زائد 6. دونك هي صفر. مجموع عددين متقابلين هو صفر. دونك و 4 زائد 6 في الجهة الأخرى هي 10. دونك يبقى عندي 5x تساوي 3x زائد 10. من بعد قلنا غنديرو دوزيام ايطاب. اون فا روغروبي غنجمعو لي زانكونو بوحدهم. يعني لي تيرم اللي فيهم اكس خصهم نجمعوهم بوحدهم. دونك انا عندي 5x والطرف الاخر عندي 3x. من الاحسن ندوزو للطرف ديال 5x باش يبقى عندي عدد موجب في x. 5x دونك غادي نقص من 3x ناقص الطرفين المتساويين نقص منهم ناقص 3x. دونك 5x ناقص 3x تساوي 3x زائد 10 ناقص 3x. 5x ناقص 3x هي 2x. 10 راه عندي هي غتبقى 3x ناقص 3x مجموع عددين متقابلين دونك صفر. ويبقى لي 10. وتبقى عندي 2x تساوي 10. كما قلنا اخر ايطاب غنقسمو العدد اللي مضروب فيه x اللي قبل من x وغنقسم على جوج. دونك 2x ديفيزي باغ 2 ايكال 10 ديفيزي باغ 2. وتبقى لينا في الاخر x يساوي 5. دونك لا سوليسيون دو ليكواسيون اي 5 اي 5. لا سوليسيون دو ليكواسيون اي 5. دونك مجموعة الحلول s تساوي 5 بين معقوفتين 5. الله يخليكم كي يكون عندك ايكواسيون درتي لي كالكول ديالك تقدر تغلط. il se peut. l'erreur ça arrive à tout le monde. دونك من لقيتي 5 il vaut mieux تمشي تعوضها تمشي تتاكد. vous faites l'étape de vérification تاكد. دونك غنعوض x ب5. 5 في 5 25. 25 ناقص 6 هي 19. شو الطرف الاخر؟ 3 في 5 15 زائد 4 19. اذا المتساوية صحيحة والحل اللي وصلنا ليه صحيح.
غادي نشوفوا واحد مسألة أخرى. من يكون عندي ان ايكواسيون اللي كيكون عندي جداء، عندي واحد جداء ان برودوي. دونك عندي واحد الجداء A فوا B ايكال زيرو. إلا كان عندك جداء ان ايكواسيون برودوي دي تيب A فوا B، دونك إلا عندك A فوا B ايكال زيرو، راه يفيريفيي. إلا كان عندك A كيساوي صفر أو B تساوي صفر، سي A ايكال زيرو أو بيان سي B ايكال زيرو. Par exemple, on va donner un exemple. Donc, on dit résoudre x plus 8 fois le facteur 3x moins 18 moins 12 égale à 0. Donc, on dit une équation produit. On dit x plus 8, le produit de x plus 8 est 3x moins 12. Donc, واحد فيهم égale à 0. Donc, x plus 8 égale à 0 ou bien 3x moins 12 égale à 0. Avant de continuer, غادي نشرحوا شنو هي la méthode. Donc, pour résoudre une équation du type A fois B égale à 0, il faut résoudre les deux équations. C'est l'équation A égale à 0 et l'équation B égale à 0 pour trouver toutes les solutions. Ok? Donc, Ranchofo. Donc, résoudre x plus 8, facteur 3x moins 12 égale à 0. Alors, on doit résoudre l'équation x plus 8 égale à 0 et l'équation 3x moins 12 égale à 0. On a quelque chose qui est très important, c'est un produit est nul, d'une manière générale, c'est un produit est nul, il a un واحد جداء سالب، pardon, si j'ai عندي واحد جداء nul منعدم، عندي جداء يساوي صفر، alors l'un au moins de ces facteurs est nul. Ok, donc ملي كيكون عندي واحد الجداء واحد من هذوك لي فاكتور راه يساوي صفر. Donc l'équation x plus 8 facteur 3x moins 12 égale à 0 signifie que x plus 8 égale à 0 ou bien 3x moins 12 égale à 0. وغادي نحل كل معادلة بوحدها. x plus 8 égale à 0. Donc غندوز 8 الطرف الآخر. Donc غادي نشونجي le signe. Donc هكا دي plus 8 غندوزو الطرف الآخر يولي moins 8. Donc x égale à 8. Moins 8. 3x moins 12 égale à 0. Donc 12 غندوزو الطرف الآخر. Moins 12 غتولي 12. Donc 3x égale à 12. وغنقسم على العدد اللي مضروب في x. Donc je vais 3x divisé par 3 et 12 divisé par 3. 3x divisé par 3 il y a x. 12 divisé par 3 il y a 4. Donc x égale à 4. Donc عندنا حلين المعادلة. Les solutions de l'équation sont donc x égale à moins 8 et x égale à 4. طبعا الحل اللي عوضنا إذا كان x égale à moins 8 غنعوض x بناقص 8. ناقص 8 زائد 8 هي صفر. غنضربوها في الطرف الآخر بيان سور غتساوي صفر. x تساوي 4. 4 plus 8 il y a 12. 3 fois 4 il y a 12. 12 moins 12 il y a 0. Donc 0 fois. Donc c'est bien vrai. C'est juste.